نہ شرم کر نا، نہ شرم کر نا۔ میں شاہ جی، پیر سجاد شاہ جی، میں آکھ سڳدا، ذاکری صنف ہے، ایݙا ادب نال کسے اتھے لفظ آکھی نہیں۔ جیویں میں آکھݨ لڳاں جے سݨو تاں، جݙاں تریجھی واری آکھس نا جو میں تھکی ہوئی ہاں تے پرندے مردے پئے تے شام آ ڳئی۔ آکھاں لفظ ہی تو، پنڈی آلیو، چوتھے درخت دی اوٹ نال بیٹھا ہئی باغ دا مالی۔ جݙاں مالی نوں پتہ لڳا جو مدت دے بعد باغ دی مالکہ اپݨے باغ اچ آئی ہے، او سیدو، مالی نے 4 سال دی آمدن اکٹھی کر کے ڳنڈھڑی ٻدھی ہے۔ اپݨی آلے ڳنڈھڑی چا کے علی دی دھی دے سر تے رکھی ہے۔ ڳنڈھڑی ایݙی بھاری ہئی، او تھکی ہوئی ہئی، چا نہ سڳی۔ آفرین، مرحبا۔ چا نہ سڳی تے جھٹ پئی۔ تے فضہ ہکل مار کے، سجاد بھڄ آ، اڄ اصل یتیمی آ ڳئی۔ دیگر تک روندا رہے، دیگر دے بعد ذہن وچ سوچ کے آہدن، جتھے برقعے لٹݨ روا ہووݨ، اتھے کفن تے نہیں نا منگیندے۔ میں آپ انتظام کروں، میں وین کروں، دو وین کا سوار ہاں، کافی محنت ہو گئی۔ جتھے برقعے لٹݨ روا ہووݨ، اتھے کفن تے، میں آپ انتظام۔ نوری قنات لڳ ڳئی، قنات دے اندر جنتی تختہ، اتے عالیہ، اندر فضہ، مدد واسطے آسیہ مریم تے حوا۔ قبر چماں میں وت علامہ وزیر حیدر دی، اور او فرمیندے، غربت دی حد ہے۔ ہائے۔ دیگر ویلے غسل شروع ہوئے، ادھ رات ڈھل۔ ہݨ ݙسو نا، سیدہ امتیو، غسل دے بعد کیڑھی شے دی لوڑ ہے؟ بابا جی، ٻولو، کفن۔ دھی امیر دی ہووے تے بھاویں غریب دی۔ شاہ جی، پیکیاں تے دو آسیں امیداں ہوندیاں ہن۔ جیوندیاں عید دی آس، مویاں کفن دی آس۔ انج ہی ہے نا، قسمت علی دیاں دھیاں دی۔ جݙاں عید دی واری آئی تے یتیم ہوئیاں، جݙاں کفن دی واری آئی تے پیکے مک ڳئے۔ اندروں ہکل مار کے آہدن، ݙے نا کفن، تیری رل موئی پھپھی کوں کفن ݙے۔ تروں ہکلاں دے بعد نا شاہ جی، غریب نے موڈھے توں پھٹی ہوئی عبا لہائی، تے شام دی دھوڑ صاف کیتی۔ انہاں نے ودھا کے ہکل مار کے آہدن، مل ویسی اجڑی نوں کفن۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں۔ مل ویسی۔ بابا جی، میں کدی نہیں پڑھیا، لوکاں پڑھیا ہے۔ میں نہیں کدی پڑھدا۔ جو باقر العلوم تے زین العابدین نے جنگل وچوں لکڑیاں جمع کیتیاں تے عالیہ دا میت رکھا۔ نہیں، یہ عزت توحید سائیں نہیں۔ میں کی آکھیا ہے؟ یہ حجاب اللہ کیتی ہے۔ میں تے شاہ جی یہ پڑھدا رہنا جو آسمان توں تابوت نازل ہے۔ بھائی ادب جیڑھے سݨدے ہو، ہائے میں زخمی فضہ نے زخمی سیدزادی نوں اللہ ڄاݨے کیویں تابوت سمایا۔ ہݨ ݙسو تے میں لائن کراں تے اپݨے بڑے بھائی نوں، محترم نوں نمبر ݙیواں۔ میت کتنے بندے چاہیے؟ کتنے؟ چار۔ اتھے کون کون؟ ہک سجاد، ہک باقر، ہک چٹے والاں دی فضہ۔ او دور کھلو کے تیرے چوتھے امام نے رونا شروع۔ نیڑے آ کے آہدی، مہاری بچڑا، او میݙا رت روݨ والا۔ رو رو کے آہدی، او میݙا کنڈیاں تے ٹرݨ والا۔ ایں واسطے رونا ہے نا جو میت چواوݨ والے تھوڑے۔